In the name of the Father, and the Son, and the Holy Spirit, one God. Amen. Having peace of the apostles, having peace of the Lord of St. Peter and St. Paul, because in this day, the 5th of Abib, the Coptic month, St. Peter and St. Paul were martyred for the sake of Christ. And today also, the first Sunday of Abib. And for this reason, our Coptic Orthodox Church is offering the gospel of the appointing of 70 apostles for the preaching of the gospel all over the world. So the Lord Jesus Christ, as we know, chose 12 disciples and what? 70 apostles. We can call 12 disciples 12 apostles also. We read about this in chapter 9 of the Gospel of St. Luke for the appointing of the 12 disciples, and chapter 10 today in the reading, the appointing of 70 apostles. Both spreaded the word of God all over the world. So all Christians all over the world became Christians because of the preaching of the apostles and the disciples. It is written in the Holy Bible, this verse, and we say it in the doxology of the apostles. Doxology. Their sound, the sound of disciples and apostles, went forth into all the earth, and their words unto the ends of the world. We want to focus about the joy which the apostles had in their preaching. We heard in the Bible today that the 70 returned with joy, returned joyfully, saying, Lord, even the demons, the devils, are subject to us in your name. They had joy. Why? Because they did many miracles in the name of the Lord. Many of the people were healed, and many became free from the authority of the devil. Many of people believed in the Lord Jesus Christ and accepted Christianity. Many repented and left the sin. There are many reasons behind this joy in the hearts of the apostles. But the Lord, listen to this, the Lord wanted to correct the reason behind the real joy and to put the main goal before the apostles and before everybody of us. The real joy comes from what? Real joy comes from what? He said to them, the Lord said to the apostles, that the main goal is to inherit the heaven. He said that our names or your names are written in heaven. So how to have the real joy if your name written in the heavens, so you will inherit the kingdom of God. And we pray in the rites of the church many times for this goal. The priest
and the absolution say that, ask God the Father to write our names in the kingdom of heaven. Everybody of us, his or her name written in the kingdom of heaven since the baptism. But the point today, how to keep your name still written in the kingdom of heaven. Okay? How to keep it? Because it may be removed. It may be removed owing to the sin. So how to keep our names written in the kingdom of heaven? Listen to the book of Revelation when the Lord sent a message to the bishop of Sardis, the bishop of Sardis. He said what? He who overcomes shall be clothed in white garments and will not blot his name from the book of life, but I will confess his name before my Father and before his angels. So the question today, how can we keep our names written in heaven? 4 points. Number one, repentance. In the beginning, repentance. Without repentance, all the names of us removed from the kingdom of heaven. So repentance is very essential for everybody of us, me and you. If our names are written through baptism, when we sin, God may remove our names from the book of life. But repentance solves this problem. The apostles, for example, were human beings like us. They did sin, but they repented. Look to Saint Peter, for example. Saint Peter, one of the 12 disciples, he denied the Lord 3 times. Saint Peter denied the Lord 3 times. Cursed and this word. But when he remembered the words of God, he went out and wept bitterly. The Lord accepted his repentance and his name remained written in heaven. And we are celebrating today for the feast of Saint Peter and also Saint Paul. So repentance keeps our names in heaven and our hearts remain joyful always. Everything against our purity or holiness may remove our names from heaven, but repentance will return back our purity and then our names remain written in the heaven. Please make sure to avoid anything against your purity, like to see or to hear or to speak something bad. But if you did that, repent, and God will accept your repentance and confess your sins. So first point, repentance, to keep our names written in the kingdom of heaven. Second point, accept the plan God prepared for your life. Do not complain for everything you see. We read in the prophecies of the prayer of Lacan about this matter, complaining of the Israelites or the people of God in the past. Many complaining. So they refused the plan of God for them.
Do not refuse the plan of yourself. For everybody, there is a specific plan for his or her salvation. Okay? So accept this plan for your salvation. Do not refuse, do not complain. Do not say, why this, why that? But say, we know that all things work together for good to those who love God, to those who are called according to His purpose. So number one, repentance. Number two, what? Acceptance of the plan of God for everybody. Number three, endure hardships, tribulations, sufferings, or diseases. Endure. Everybody has something like that. Diseases, sufferings, hardships, tribulations. Everybody. But do you endure it? Or again complain? So endure hardships, tribulations, sufferings, or diseases. The apostles and the disciples of the Lord Jesus Christ, when they were preaching, they were strengthening the souls of the believers, exhorting them to continue in the faith, and saying what? We must, through many tribulations, enter the kingdom of God. Through many tribulations, we enter the kingdom of God. And it is written also in the Gospel of Matthew, chapter 24, verse 13, but he who endures to the end of life, shall be saved. Shall be saved means inherit the kingdom of heaven. Number three, do not focus upon yourself, upon your talents, upon your money, upon your relatives, and so on. Do not depend upon that, but depend only upon God. God. And the mercy of God, because through the mercy of God, we can enter the kingdom of heaven. No reason to enter the kingdom of heaven except what? The mercy of God. So depend upon the mercy of God in order to inherit the kingdom of heaven. كل سنة وانتو طيبين. عيد الرسل النهاردة خمسة أبيب، وافق بقى خمسة أبيب النهاردة مع الأحد الأول من شهر أبيب. الأحد الأول بيتكلم عن تعيين الأباء الرسل السبعين في إنجيل لوقا إصحاح 10، وقرايات خمسة أبيب لو كنا في يوم عادي غير يوم حد بقى كانت تتقرا دي، اللي هي تعيين ال 12 إيه؟ متأسف. لو جت خمسة أبيب تتقرى بقى تعيين التلاميذ الايه؟ الاثنى عشر اللي هي بتيجي في انجيل لوقا اصحاح 9، فالاصحاحين ورا بعض بيتكلموا عن التلاميذ ال 12 والسبعين رسول. عايز اقول يا احبائي، كل سنة بنقول الحكاية دي، ايه الفضل لينا احنا كمصريين اننا صرنا مسيحيين؟ هو جهاد وتعب وبذل واستشهاد القديس العظيم ماري مرقس الايه الانجيلي، وهو احد السبعين رسول، واللي كاتب انجيل ايه؟ ها؟ مرقس. ايوه كده. فالفضل ليه. طب بقيه العالم، ما عرفش ربنا الا
من خلال كرازة الآباء الرسل والتلاميذ. يقول في كل الأرض خرج منطقهم وإلى أقطار المسكونة بلغت أقوالهم. ده الكتاب المقدس يقول كده، راحوا في كل حتة. تخيلوا أحبائي 12 تلميذ و70 رسول، معظمهم ناس بسطة خالص، لكن بقوة الروح القدس نشروا الإنجيل في كل العالم. اذهبوا واكرزوا بالإنجيل للخليقة كلها. رجعوا من الإرسالية بتاعتهم 70 رسول دول، فرحانين جدا، فرحانين قوي. قالوا له يا رب ده حتى الشياطين بتخضع لنا بإيه؟ باسمك. مرة قال لهم رأيت الشيطان ساقطا مثل البرق من السماء. اوعوا تفرحوا بكده بس، ده انتوا هتشوفوا كتير من الحكاية دي، بس مش ده اللي يفرحكم. امال ايه اللي فرحنا يا رب؟ قال اللي يفرحكم ان اسمكم يبقى موجود في ايه؟ في السماء، لان ده الهدف. انت يا عزيزي اوعى تخلي حاجة تفرحك غير كده، خلي دايما الهدف ده قدامك، السماء الابدية. لان لو خسرنا السماء يا احبائي بخسرنا ايه؟ كل حاجة، كل حاجة. ماذا ينتفع الانسان لو ربح العالم كله وخسر ايه؟ نفسه. خسر نفسه يعني ميخشش السماء، ملوش خلاص، ملوش ابدية. عشان كده يا احبائي النهاردة بيوجهنا ربنا يسوع وهو بيقول للرسل افرحوا ان اسماءكم مكتوبة في السماوات. وانا عايز افرحكم يا احبائي ان اسماءكم كلها من يوم المعمودية مكتوبة فين؟ في السماء. ده مش كلام انا، في الصلوات نفسها اللي بنصليها في المعمودية بيتكتب الاسم في السماء. خلاص بقيت ابن لربنا وبقيت مسكن للروح القدس. طب امال ايه بقى؟ ما خلاص بقى ننام على كده والحمد لله كلنا داخلين السماء، زي ما بعض الطوائف يعني للأسف كلنا ايه؟ كلنا داخلين، كلنا داخلين. لا يا عزيزي، لا لا، ما فيش حاجة اسمها كده. ربنا عادل ويعطي كل انسان حسب ايه؟ عمله. هو يريد ان جميع الناس يخلصون والى معرفة الحق ايه؟ يقبلون. لكن هل الناس كلها تريد كده؟ لا. ممر قال كم من مرة اردت ها ولم تريد. فخلاص واحد مش عايز ما يغصبوش. عايز بقى يا عزيزي ارادتك تمشي مع ارادة ربنا ويتن اسمك مكتوب في السماء، خلي بالك من التوبة. ولي قبليك التوبة، لاننا بشر وخطاء. من منا يا احبائي لا يخطئ؟ من منا؟ كلنا تحت الضعف، كلنا بنخطئ. حتى التلاميذ وحتى الرسل اخطأوا، واخطأوا خطايا كبيرة. انت لما تقرأ عن بطرس ان هو انكر ولعن وجدف، ممكن واحد يقرأ الحكاية دي يقول ده انا عمري ما لعنت، ده انا احسن منه. لا، هو احسن منك. ليه بقى؟ لانه تاب، تاب. ده مجرد عين ربنا يسوع جات عليه كده خرج الى خارج وبكى بكاء ايه؟ مرا. هي توبة بقى، توبة بقى بدموع. طب وربنا قبله؟ ايوه يقبله ويقبلك يا عزيزي. فالتوبة تخلي اسمنا موجود فين؟ يا احبائي ارجوكوا، دي كلمات بسيطة خالص بس هي دي حياتنا. شوفوا اي عظة ما يبقاش فيها كلام عن التوبة اشطبوها. العظة الارثوذكسية اذا خلت من التوبة لا تحسب عظة. احنا مش بنوعظ معلومات، لا، احنا عايزين حياة تتحول تتغير. فالتوبة ده مدخل التغيير. اي واحد عايز اسمه يتنه في السماء ويدخل السماء ويفرح الفرح الحقيقي يتوب. توبوا لانه قد اقترب منكم ايه؟ ملكوت الله. والتوبة اخر خطوة فيها هي الاعتراف بالخطية، زي ما الكتاب المقدس بيعلم ان اعترفنا بخطايانا فهو امين وعادل حتى يغفر لنا ايه؟ خطايانا ويطهرنا من كل ايه؟ اسم. تاني نقطة تخلي اسمنا موجود في السماء ونفرح بالابدية، ربنا ارشد للنقطة دي، اقبل البلان، الخطة اللي ربنا حاططها ليك. كل واحد مننا ليه خطة محددة لخلاصه. اوعى تبص لغيرك وتقول ده ما بيحصلش معاه اللي بيحصل معاي، ملكش دعوة. ربنا بيعمل معاه حاجات وبيرتب له حاجات غيرك، ملكش دعوة انت.
بس الحاجات اللي مرتبها له دي تودي السماء، والحاجات اللي مرتبها لك انت توديك فين؟ السماء. امتى؟ لو قبلتها، لو قبلتها. عشان كده القرايات النهاردة موجود فيها التذمر والأنين بتاع شعب الله في العهد القديم، لما تذمروا على الله يخرجهم بقوة وبذراع رفيع ويعمل معهم معجزات لا حصر لها، وهم فين؟ وهم فين؟ ها؟ كانوا فين؟ في سينا. انتوا معايا يا احباء ولا ايه؟ لما خرجهم منين؟ من مصر. ايوه كده، ردوا علي عشان اعرف ان انتوا معايا. وبعدين يتذمروا عليه ويئنوا ومش عاجبهم حاجه خالص، فربنا في غضبه قال مش هتدخلوا راحتي. ياه، قاسيه جدا. عادوا 40 سنه يتذمروا، ما فيش ولا واحد منهم دخل ارض الموعد اللي طلعوا من مصر دول غير مين؟ يشوع وكالب ابن يفن، اتنين بس. امال موسى جرى له ايه؟ موسى كان مات، كان مات بقى، تاخدين بالكم عشان ما حدش يقول ده موسى بقى دراه ضاع. فاللي يتذمر ويرفض البلان بتاعه اسمه ما يتنهوش فوق في السماء. خلوا بالكم الحكايه دي، كل واحد يقول له يا رب زي ما انت تشوف اعمل معاي، انت يا رب حكمتك ما اقدرش اوصل ليها، اللي انت عايزه يا رب اعمله معاي، انا تحت امرك هقبل كل حاجه تسمح لي بيها. ثالث حاجه، اتحمل الالام والمتاعب والامراض والاوجاع والتجارب عشان تخش السماء. تقول لي طب هو لازم ده؟ ايوه لازم، يعني مش يعني ممكن، لا ده لازم. قال بضيقات كثيره ينبغي ان تدخلوا ايه؟ ملكوت السماوات. طب ما ينفعش من غير ضيقات؟ قال لا ما ينفعش. هي دي السكه، سكته هو وسكه كل ايه؟ تابعيه. متاخدين بالكم؟ سكه ربنا يسوع كانت ايه؟ الضيقات، مش كده؟ الاباء الرسل كلهم ايه؟ ضيقات. اي قديس او شهيد بنقرا عنه ونقعد نحتفل بعيده سكته ايه؟ الضيقات والمتاعب. طب وانت كمسيحي برضه ضيقات وايه؟ ليه؟ اصل مصارعتنا ليست مع لحم ودم، بل مع السلاطين، مع اجناد الشر الروحيه في السماويات، مع الشياطين. هم هيسيبونا؟ بقى يسيبك ان انت تدخل السماء؟ لا، يقعد يحاربك. طب وانت تخاف؟ لا ما تخافش. ليه؟ ليه؟ لان ربنا معاك، ربنا معاك، بس امسك فيه، امسك فيه، واقبل الضيقات دي، واقبل الامراض، واقبل المتاعب، واقبل الحروب اللي ربنا بيسمح بيها في حياتنا الروحيه علشان نقدر نكلل. لا يكلل احد ها ان لم يجاهد ايه؟ قانونيا. رابع نقطه، ايه اللي دخلنا السماء؟ كلمه واحده بس، ايه؟ رحمه الله، رحمه الله. في ناس شطار قوي في تاريخ الكنيسه مسكوا في رحمه ربنا بس، قالوا له بص بقى يا رب مهما عملنا احنا ملناش دخول السماء، احنا وش سماء احنا؟ ده احنا يعني امال ايه اللي دخلنا؟ رحمتك يا رب. فليل ونهار، عشان كده صرخت فيك وانا بصلي اللقان، لما بسمع بوداني كده نص الكنيسه اللي بيقول يا رب ارحم وكري يا يسوع. طب والباقي ده؟ يا رب ارحم، دي نقلت جبل المقطم. يا رب ارحم، ارحم يا رب، يا خبر، قول هرحمك يا ابني. ليل ونهار تقول له رحمتك يا رب معايا، اغفر لي يا رب خطيتي، هي رحمتك اللي تغفر لي يا رب، مش كده؟ فامسك في رحمه ايه؟ ربنا، هي اللي دخلنا السماء. ارجو يا احبائي زي ما بقول من قلبي كده ان كل واحد يخبيها في قلبه النقط دي ويحاول يعيش بيها علشان يفرح الفرح الحقيقي. فرحنا الحقيقي لن ياتي الا من خلال التوبه، ومن خلال قبول خطه الله في خلاصنا، ومن خلال قبول التجارب والاوجاع والالام ونصبر للمنتهى، ومن خلال رحمه الله اللانهائيه الذي يريد ان جميع الناس يخلصون والى معرفه الحق يقبلون. كل سنه وانتم طيبين، لالهنا كل مجد دائم الان والابد.